عبداللہ ابن عباس رضی اللہ عنہ بی اسناد صحیح مسند عبدالرزاق کے نقل لی او فرمائل دا قوم لوط عمل چی سوک کئی دی مبارکی او فرمائل چی یندر آلا بلائل فی القریہ پکڑی کی چی کم یہ اچت سیرے اچت گڑنگ دے غٹ غرد دے غٹ غٹ دے آگی تا وہ کتریشی فیلقا منو دائن بخکت غرزوانیشی ثم یتبع بالحجارة بے بس برک کمری ورخوشی کلیشی سمرا چی اچت زی دنگ زی غٹ گڑنگی دقن بغزار لیشی دا گوڑا دیر خطرناک سزار چی پا ہوا کے سڑ روانی چی اس پلان دیر سیگم سبرا سکی پا کم زمانی بلگیگم دمر خطرناک سزا والا ورکی وی سزا ورکوی قوم لوط عمل چی سکی دا کارو سر وکی وی زمارلو نن زمان نوجوان طبقہ اگا پدی غم کڑیر مبتلا دا پدی گن کڑیر زیادت مبتلا دا دلی اسباب قدیر زیادتی اسباب دا غیر پارے و غٹ سبب دا پساد اگا دا نیٹ استعمال لے پا غلط طریقی بانے موبائل دا غیر پا غلط طریقی بانے استعمال لے اگرچہ عالم کفر آئی خدا کوشش کی کیا گناہ پا مسلمانانو کی دیر عام کی چی کم گناہ دا فطرت تم خلاف دا باقی دا بازی ملکونا اگی قوانین جاری کی خبر آرڈینین سے جاری کی چی ورائے دیالک تالک تا ودیدل خیر تے جائز دی بازی ملکون کی باقی دا دالک تالک تا ودیدل کی دلیشی دئی خوکار تا دے لیکن مسلمان پدے کی مبتلا کو مسلمان پدے ارادو بانے پدے بہانو بانے پدے وعدت کی مبتلا کی گی چی الک تالک سر تعلقات ساتی میں ان کی پیا شقیق بسوئی ویسما وصد اللہ در رضا دا پارا بھی ندا وز اللہ دا رضا پارا بخطر بھی ندا چاہ ساتی چاہ خدا اللہ رضا ہو پکی کے نا آخو زالا پا نیک سڑائی کے نا ہو فاسق پاجری زالا ٹکے منکی دا اللہ رضا پارا دا بانی ہوئی گوری دا اللہ دا رضا پارا متعلق دے وسا آخو نیک شنو بیا وسا رستا کاغا نیکی ٹک در اللہ رضا پارا وسا تعلق ذاتا دا نیکان چیزا لگ دی ولی نور خلق لگ دی چیتا پر یو پسن خطی اللہ رضا نشترے صرف پل خواہش پورا کولی خواہش پرستی کولی نغٹ سبب نے دنیٹ استعمال لے دا گندگی پر پلمون کی وگوری شہوات دا انسان اگر اوچت شی بے خپل خواہش پورا کول غواری نکل پا یوزے کی خپل خواہش پورا کرے کل پا بلزے کی خپل خواہش پورا کرے دے نعوذ باللہ تعالی من ذالک کل دا لیواتت پا ذریعہ بانے کل دا استمناء پا ذریعہ بانے او کل دا عام زناکاری پا ذریعہ بانے خیات ترے گورے ددی گناہ اثر بانے سڑے رست پوئے گی امام ابن بالدنیا علی عقوبات کی روایت نقل کردے دا صلف علماء کی دیوارم عبداللہ ابن الجلہ رحمت اللہ تعالی علی دے فرمائی وَكُنْتُ وَاقِفًا أَنْظُرُ إِلَىٰ غُلَامٍ نصرانی زوزے کی ولارما یو نصرانی یو انگریز لکو او غتم قتل حسن چغڑ خیستوی انگریزار خیستوی ما تقتل لا سے حال کدا چدا عالمم دے ما تقتل لا خیستون تیو پدیکی دا قصف ما بن راغی دا ابو عبداللہ البلخی مشہور محدث و فقیہ دے دا پا ما بانی ترش زما پا خوابانی ما ترش ماو خفکا دلتا سنگ ولاری پدیزی کی ولی ولاری علماء تیولو چیا عمی اترا ترا دی صورت دا صورت تینی دا شکل تینی تو عذب بالنار شداو پا غربانی سوزلے کی اگا گورا الفاظ داویل کی دی شدا غنیتی امو چی دو سمر خیست شکل لے خیست مخلا ورکڑے دے دا گورا دو غربانی بس سوزلے کی دی شدا عبداللہ البلخی ابی پویشیو ابو عبداللہ البلخی وَفَضَرَبَ بِيَدَيْهِ عَلَى كَتِفِي لاس کم دے لازمہ پدے وی لاس بانی زما پدی ولی بانی گزارو کدا سی پدی ولی وٹا پولم علماء تیویرم لَتَجِدَنَّ غِبَّهَا وَلَوْ بَعْدَ حَيْنٍ وی عبداللہ ددی سزا بات تبیامونی اگر کلک سات رستی ددی قتل سزا تا چری نصرانی تا دی انگریز تا دد حسن و خائص تو جگہ دا دی مخت تا قتل ددی سزا با زرد چتا بیامونی
سوخ بعد دیمونی اغوی فوجدت غبها بعد 40 سنة دا قتل السزا دا انگریز مخت چی ما قتل داغی عقوبت و داغی سزا سلویخ کال بعد ما تمیلاو شوا سلویخ کال بعد اغسوا چی نسیت القرآن قرآن نیستیرش قرآن میں یاد کرے ہو تو قرآن حافظم لیکن دا دی منحوس عمل پوجبانے مانا قرآن اللہ یرکیستا قرآن نانا یرش نن خلق راشی تپوس که یا رجی سکول کی بالکی پا یونیورسٹی کی پا کالج کی بالکی رابشی سبوئی یا رجی حافظہ میں کار نکی حافظہ میں وقت پانے خرابی ٹکتا یو خو دبازی دانا بیمارین پوجبانی دا میدی پوجبانی یا دا نورو بیماروں پوچھ بانے ہم حافظہ کر کمزوری کی کل فیدائشی تو انسان حافظہ کمزوری لیکن نے اسلی مخ کی حافظہ ٹکتا وس خراب و شایس قسم بیماری پیندر آگلی بل چوزر نے دیراشی تپوس کی حافظہ میں خراب ادا ویت سکار کے ویت تپوس ہوگا کنا دا بخا مخا پیو عمل کی مبتلائی دا پیو عمل کی مبتلائی لیکن دی آثار پنور زید آبان امکی دلیشی انسان پا افکار بان امکی دلیشی مسجد نبوی کی یو عالم والتا انیس طاہر محدث انیس طاہر دا یو عظیم محدث تے جامع اسلامیہ کی مسجد نبوی کی درس ورکی الادب المفرد امام بخاری دا غی درس پہ ماخام کی ورکاو من دا درس تکی ناستو یو کس پہ سوال کو چہرہ جی ما تجکم دیس وہمون اڑی زیادہ رازی سوچون ما ترازی وسوسی چوتے لکی گورا وسوسی قسمون بانی زنی چاہتا وسوسی چی کم دے دا وہمون رازی دا آخرت پا بارکی قبر بارکی دا خود خصیفت دے سیتا قبر را پیدے گی دانا وینا عام دا وسوسو کی سڑے رواقع کی گم کلم منزنا دا گڑ ورشی کلاو دستا دا گڑ ورشی وغیرہ اور تو اللہ دینا پارا نور اسباؤم کی دلشی ٹکتا بیماریم کی دلشی لیکن زماویل یو ڈاکٹر ملگرے دے ماہر نفسیات تے ماہر نفسیات تے ویلغمات ویلی چی انیس طاہرہ اکثر خلق چنن پدی وسوسو کی مبتلا دی دیر پارا غش سبب اغب بربند پیلمونا قتل لی کم خلق چی بربند پیلمونا گوری دا فحاشی چی سمرا فیلمونا دا گوری آرو خط کی دا پدی وسوسو کی اللہ مبتلا کئی پا یو مرضی اللہ اختا کئی کنو ولی دا دماغ اللہ تعالی دیر پارا نودر کلشتو پیداشی نگورا نوی دا اغی گناہ اثر ماتا میلاو شو سلویخ کال بعد اغی پا اثر بانی زپوشم زمانو خاص کر نوجوان طبقے تا درخواست دے دا دسی و عمل لے کہ انسان فطرت یم نمانی دا انسان مزاج یم نمانی دا انسان پا مخ کی نور ختمی دا انسان قوتون ختمی دا انسان زرکم زورے کئی دا انسان دا مخنا کم نورانیت چی ختمی دا دے عمل دے حتی الوسط پور اعتراض وکلیشی نوجوان طبقی تا زمان نبی دا خدا زمان روحانی پلار دے کنا اخو منتدان نصیت نو کرے شیخ پل خواہشاتو لپارتاسو دا عملونا کوئی یا فاش فیلمونا گوری من تیسویلیو یا معاشر الشباب من استطاع منکم الباط فلیتزوج اے ٹول کیا دا زوانانو تاسو کی چرا چام طاقت وی زان لدی وعدو کی خزسان لوکی کچرت وسم نرسی فمن لم يستطيع فعليه بالصوم قد سوق طاقت لري وعده پلار ولا وعده نکي فعليه بالصوم روجه نسي فانه له وجاء ذكر روجه شهوات ختمي حاصل من تبيانك من تاخذ ترغيب دي زمانو خپل نظر کنټرول کړي مشرانو ته خپل بچین کنټرول کړي دا غیر محاسبه کوي بچي شرطلان چا اثر دے تعلق ساتھی چا اثر ناس پاس دے فساق فجار سے ناس پاس کنے کانو خلق سر مجلس کی ناس دا معلومات خو هم پکار دے کن زمانو دا دسیو خبیث عمل لے چې د انسان عمرونم دا کمی